بڑا زور دا آکھے۔ قاری بے شمار ہن جہان تے مگر، قاری بے شمار ہن جہان تے مگر، خالقِ قرآن ہے حسین بادشاہ، ساݙا دین ایمان ہے حسین بادشاہ۔ بی بی آہدی، میں ݙٹھے بھی ہک برقعے والا، ہک برقعے والا تشریف گھن آئے۔ میں پچھیمی، لجپالا، توں کون ہیں؟ اپݨا تعارف تاں کرا، پردے چ۔ فرمایا، بی بی، تیں مدد کوں سݙے، میں تیݙی مدد کوں آیاں۔ حکم کر۔ سئیں، میݙا گھر والا قتل تھی ڳئے۔ میں بچپن وچ حسین دا ذکر سݨیا ہا، میں تاں حسین کوں سݙ مارے۔ ایں جملے تے پوری طاقت لوا ہے، جیڑھے کھڑے وے اچا ٻلائے۔ غلام حسن خان، غلام فرید خان، وزیر خان تے رفیق خان، سارے سݨائے۔ آواز آئی ہے پردے دے وچوں۔ فرمایا، بی بی، جے سچی پچھدیں، میں حسین دا نوکر ہاں، میکوں غازی عباس۔ سبحان اللہ، سبحان اللہ۔ بولو یارو، کیڑھے اچا تے نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری، مصطفیٰ، ذکر اہل بیت۔ بی بی، میکوں غازی عباس آہدن۔ لجپالا، لجپالا، تساں کون وے؟ فرمایا، علی دا پتر ہاں، حسین دا نوکر ہاں، حسین دا نوکر ہاں، امام حسن دا نوکر ہاں، میکوں غازی عباس آہدن، علی دا پتر ہاں، حکم کر۔ سئیں، میݙا گھر آلا فوت تھی ڳئے، ہک ظالم نے حملہ کیتے، میݙے ڳاہݨے لہاوݨ لڳے، میݙے گھر والے کوں قتل کر ݙتس۔ میں پریشان ہاں۔ فرمایا، تیݙی مدد کوں آیاں، ڄل ڄل، تیݙی مدد کوں آیاں۔ مارݨ آلا بندہ سئیں ہݨے ویندا پئے۔ آپ فرمایا، اوکوں وی میں قتل کرینداں، جیں تیکوں تیݙے گھر آلے کوں مارے، رستہ روکے، اوکوں میں مار چھوڑے۔ ٻیا ݙس سئیں، میݙا گھر والا زندہ؟ فرماؤ۔ آپ فرمایا، میݙا مرشد حسین آندا پئے، دعا منگسے تے رنگ لڳ ویسے۔ ہک ٻیا برقعے پوش ہے، سوہݨی دستار ہے، ہتھ اچ تلوار ہے، قریب ہے۔ فرمایا، بی بی، میکوں حسین آہدن، شریعت دا پردہ رہݨ ݙے۔ آہدے، قبلہ، میݙا گھر والا مر ڳئے۔ آپ نے دعا تے ہتھ چاتن، آقا بندے دے سینے تے ہتھ رکھ تے فرمائے، قم بإذن اللہ، اللہ دے حکم نال اٹھی۔ آکھو، بندہ اٹھدا وی ہے، حسین حسین وی کریندا ہے۔ اساں سنی ہیں، حسین ساݙا پیر اے، ساری دنیا حسین دی جاگیر اے۔ اساں سنی ہیں، بی بی زہرا دے ڄائے نانے حسین، جھولا نوریاں جھلایا، جوڑے جنات چوں آئے۔ کائنات جو سݨ تے روندی ہے، او شبیر دا درد وزن رکھدے۔ اللہ۔ عظمے دے عشق جݙاں جیکوں، اے عامر دور وطن رکھدے۔ خود آپ ٻلیندے او سانگ اتے۔ سبحان اللہ، کیویں پڑھیا؟ خود آپ ٻلیندے او سانگ اتے، ناں سر دے نال بدن رکھدے۔ اے جتنا حوصلہ کربل وچ ہک زہرا پاک دا چن رکھدے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ خاموشی تے۔ سبحان اللہ۔ نعرۂ رسالت۔ نعرۂ حیدری۔ ہک منٹ۔ آکھو تاں تہاݙے پیراں تے پٹکا رکھاں، دھیریں کوں مویا نہ لکھوائے۔ خبر نی میکوں بھرا درد، رووݨ آلے تہاݙے رووݨ دی قسم ہے۔ بزرگ روندے ٻیٹھن، چٹیاں ݙاڑھیاں والے روندے ٻیٹھن۔ وے دھیریں کوں مویا نہ لکھواویں، متاں قبر کوں بھا لڳے۔ او متاں